Do you feel like you don't speak enough Arabic? That you need to know more words? Then stick around. With these lessons, you'll pick up some of the most common words in just a few minutes. Now, this video is a small portion of our learning program. To get the full lessons, translations, and fluency fast study tools, click the link in the description and sign up for your free lifetime account. In this video, you will learn 20 of the most common words and phrases in Arabic. Hi everybody, my name is Nora. Welcome to the 800 Core Arabic Words and Phrases video series. This series will teach you the 800 most common words and phrases in Arabic. But there is a twist. With each new lesson in this series, we will include the previous lessons at the end. So after you've learned the new words and phrases, stick around and review what you learned in previous lessons. Reviewing is one of the most important parts of learning a language. You can also get the full list right now at ArabicPod101.com. Click the link in the description to access more example sentences, create your own flashcard deck, and finally, master Arabic. Okay, let's get started. First is balsam, conditioner. Balsam, balsam, conditioner. البلسم الجيد يجرد شعرك من التشابك. A good conditioner will take the tangles out of your hair. البلسم الجيد يجرد شعرك من التشابك. مزيل عرق deodorant. مزيل عرق مزيل عرق deodorant. اشترى مزيل عرق جديد. He bought a new deodorant. اشترى مزيل عرق جديد. صابون سائل liquid soap. صابون سائل صابون سائل liquid soap. الصابون السائل بجانب الصنبور. The liquid soap is next to the faucet. الصابون السائل بجانب الصنبور. بط duck. بط بط duck. البط يطير. The ducks are flying. البط يطير. غراب crow. غراب غراب crow. الغراب الأسود يبحث عن شيء ليأكله. The black crow is looking for something to eat. الغراب الأسود يبحث عن شيء يأكله. صرصور cockroach. صرصور صرصور cockroach. الصرصور له 6 أرجل وأجنحة وقرون استشعار. A cockroach has 6 legs, wings, and an antenna. الصرصور له 6 أرجل وأجنحة وقرون استشعار. بعوضة mosquito. بعوضة بعوضة mosquito. البعوضة الشقية الصغيرة لدغتني في يدي. The nasty little mosquito bit me on my arm. البعوضة الشقية الصغيرة لدغتني في يدي. عامل البناء construction worker. عامل البناء عامل البناء construction worker. عامل البناء يقيس الخشب. The construction worker is measuring wood. عامل البناء يقيس الخشب. ربة المنزل homemaker. ربة المنزل ربة المنزل homemaker. أشق عمل في العالم هو عمل ربة المنزل. The hardest worker anywhere is the homemaker. أشق عمل في العالم هو عمل ربة المنزل.
الجليد ice. الجليد الجليد ice. يلعب اللاعبون الهوكي على الجليد. The players are playing ice hockey. يلعب اللاعبون الهوكي على الجليد. تاريخ history. تاريخ تاريخ history. أدرس التاريخ. I study history. أدرس التاريخ. جغرافيا geography. جغرافيا جغرافيا geography. الجغرافيا من المواد الصعبة. Geography is one of the difficult subjects. الجغرافيا من المواد الصعبة. متجر store. متجر متجر store. سأذهب إلى المتجر لكي أشتري حليبا وبيضا. I am going to the store to buy some milk and eggs. سأذهب إلى المتجر لكي أشتري حليبا وبيضا. سوق market. سوق سوق market. نحن نشتري الفاكهة والخضروات من السوق المحلي. We buy our fruit and vegetables at the local market. نحن نشتري الفاكهة والخضروات من السوق المحلي. سعر price. سعر سعر price. السعر نصف يورو. The price is half a euro. السعر نصف يورو. قسيمة coupon. قسيمة قسيمة coupon. عندي قسيمة شرائية بقيمة 50% من الثمن. I have a coupon for 50% off. عندي قسيمة شرائية بقيمة 50% من الثمن. ممر aisle. ممر ممر aisle. البهارات والتوابل في ممر رقم 6. Spices and seasonings are on aisle 6. البهارات والتوابل في ممر رقم 6. حقيبة bag. حقيبة حقيبة bag. لمن هذه الحقيبة؟ Whose bag is this? لمن هذه الحقيبة؟ صورة photograph. صورة صورة photograph. طلب نسخة كبيرة لواحدة من صوره. He ordered a large size print of one of his photographs. طلب نسخة كبيرة لواحدة من صوره. صودا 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 صودا. يشرب الكثير من الصودا. He drinks a lot of soda. يشرب الكثير من الصودا. Well done! In this lesson, you've expanded your vocabulary and learned 20 new useful words. Click the link in the description and sign up for free at ArabicPod101.com to get access to the full list of vocabulary you need for daily life conversations. You will also get example sentences, custom flashcard decks, and more learning resources. See you next time. Salam! Now, if you're wondering how to remember these words forever so that you can start speaking more and more, here's how. 1. Review them with our spaced repetition flashcards. Our flashcards will drill these words into your long-term memory. 2. Save the words to our word bank, your personal collection of words, where you can print out physical study sheets.
And 3, watch our looped vocabulary slideshows on repeat until you understand every word. You'll find these tools inside our learning program. Just click the link in the description to get them. غلاية kettle غلاية غلاية kettle الغلاية على النار. The kettle is on the stove. الغلاية على النار. قدر pot قدر قدر pot. هذا القدر عمره 10 سنوات. That pot is 10 years old. هذا القدر عمره 10 سنوات. ضفدع frog ضفدع ضفدع frog. الضفدع يستخدم لسانه لالتقاط الطعام. The frog uses its tongue to catch food. الضفدع يستخدم لسانه لالتقاط الطعام. حمامة pigeon حمامة حمامة pigeon. الحمامة البيضاء رمز السلام. The white pigeon is the symbol of peace. الحمامة البيضاء رمز السلام. دليل guidebook دليل دليل guidebook. الدليل سوف يعطيك معلومات مفيدة لرحلتك. A guidebook will give you helpful information for your trip. الدليل سوف يعطيك معلومات مفيدة لرحلتك. مدخل entrance مدخل مدخل entrance. الفتاة تتجه ناحية المدخل. The girl is moving toward the entrance. الفتاة تتجه ناحية المدخل. مرشد سياحي tour guide مرشد سياحي مرشد سياحي tour guide. أنا مرشد سياحي. I am a tour guide. أنا مرشد سياحي. حجز reservation حجز حجز reservation. هل معك حجز؟ Do you have a reservation? هل معك حجز؟ جواز سفر passport جواز سفر جواز سفر passport. معي جواز سفر. I have a passport. معي جواز سفر. علوم الحاسوب computer science. علوم الحاسوب علوم الحاسوب computer science. محاضرات علوم الحاسوب يوم الاثنين. Computer science classes are on Mondays. محاضرات علوم الحاسوب يوم الاثنين. رياضيات math رياضيات رياضيات math. أحب الرياضيات. I like math. أحب الرياضيات. شعر feel شعر شعر feel. أشعر بشعور رائع الليلة. I feel wonderful tonight. أشعر بشعور رائع الليلة. رسم draw رسم رسم draw. طلبت من الرسام أن يرسم لي صورة. I asked the illustrator to draw me a picture. طلبت من الرسام
أن يرسم لي صورة. يخطط. Plan. يخطط. يخطط. Plan. سنخطط لرحلتنا إلى أوروبا. We will plan our holiday to Europe. سنخطط لرحلتنا إلى أوروبا. تخفيض. Sale. تخفيض. تخفيض. Sale. هناك تخفيضات هائلة في قسم الأحذية. There is a big sale in the shoe department. هناك تخفيضات هائلة في قسم الأحذية. تسوق. Shopping. تسوق. تسوق. Shopping. البارحة ذهبت للتسوق مع صديقاتي. Yesterday, I went shopping with my girlfriends. البارحة ذهبت للتسوق مع صديقاتي. رابع. Fourth. رابع. رابع. Fourth. في عيد ميلادي الرابع أهدتني أمي كتاباً. For my fourth birthday, my mother gave me a book. في عيد ميلادي الرابع أهدتني أمي كتاباً. خامس. Fifth. خامس. Fifth. خامس. خامس. Fifth. في عيد ميلادي الخامس كان هناك مهرجاً مرعباً. At my fifth birthday party, there was a scary clown. في عيد ميلادي الخامس كان هناك مهرجا مرعبا. سادس. Sixth. سادس. سادس. Sixth. يوم السادس من أكتوبر عطلة رسمية في مصر. The 6th of October is an official holiday in Egypt. يوم السادس من أكتوبر عطلة رسمية في مصر. سابع. Seventh. سابع. Seventh. سابع. سابع. Seventh. الكل يغني خلال الشوط السابع من مباراة البيسبول. Everyone sings during the seventh inning of a baseball game. الكل يغني خلال الشوط السابع من مباراة البيسبول. خارج. Outside. خارج. خارج. Outside. ارتدي سترتك لأن الطقس بارد في الخارج. Put on your jacket because it's cold outside. ارتدي سترتك لأن الطقس بارد في الخارج. داخل. Inside. داخل. داخل. Inside. ماذا يوجد داخل العلبة؟ What's inside the box? ماذا يوجد داخل العلبة؟ يسار. Left. يسار. يسار. Left. السيارة تنعطف إلى اليسار. The car turns left. السيارة تنعطف إلى اليسار. يمين. Right. يمين. يمين. Right. اتجه إلى اليمين عند الإشارة القادمة. Turn right at the next light. اتجه إلى اليمين عند الإشارة التالية. أول. First. أول. أول. First. أول مرة دائما ما تكون الأصعب. The first time is always the most difficult. أول مرة
دائما ما تكون الأصعب. ثاني. Second. ثاني. ثاني. Second. مكتبي في الطابق الثاني. My office is on the second floor. مكتبي في الطابق الثاني. ثالث. Third. ثالث. ثالث. Third. الثالث من أكتوبر هو إجازة ألمانيا الرسمية. The 3rd of October is Germany's national holiday. الثالث من أكتوبر هو إجازة ألمانيا الرسمية. صابون. Soap. صابون. صابون. Soap. أريد صابون لو سمحت. I want some soap, please. أريد صابون لو سمحت. فرشاة أسنان. Toothbrush. فرشاة أسنان. فرشاة أسنان. Toothbrush. نسيت فرشاة أسناني. I forgot my toothbrush. نسيت فرشاة أسناني. معجون أسنان. Toothpaste. معجون أسنان. معجون أسنان. Toothpaste. بكم معجون الأسنان؟ How much is the toothpaste? بكم معجون الأسنان؟ شامبو. Shampoo. شامبو. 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 إذا دخل بعض من الشامبو في عينيك فاغسليها فورا. If some of the shampoo gets in your eyes, rinse them with water immediately. إذا دخل بعض من الشامبو في عينيك فاغسليها فورا. معلومات. Information. معلومات. معلومات. Information. هذه معلومات خطيرة. This is serious information. هذه معلومات خطيرة. مزارع. Farmer. مزارع. مزارع. Farmer. المزارع في حقل القمح. The farmer is in the wheat field. المزارع في حقل القمح. سكرتير. Secretary. سكرتير. سكرتير. Secretary. سكرتيري منظم ودقيق. My secretary is organized and detailed. سكرتيري منظم ودقيق. مصرفي. Banker. مصرفي. مصرفي. Banker. التقيت مع 10 مصرفيين قبل أن أحصل على قرض لشراء منزل. I met with 10 bankers before I received a loan to buy a house. التقيت مع 10 مصرفيين قبل أن أحصل على قرض لشراء منزل. كاتب. Writer. كاتب. كاتب. Writer. يضع الكاتب الخطوط العريضة للقصة على الورق. The writer is outlining a story on paper. يضع الكاتب الخطوط العريضة للقصة على الورق. يحاول. Try. يحاول. يحاول. Try. يحاول العدو غزو أرضنا. The enemy is trying to invade our land. يحاول العدو غزو أرضنا. يقيس. Measure. يقيس. يقيس. Measure. إنه يقيس خسر العميل. He measures the client's waste.
إنه يقيس خسر العميل. يبقي keep. يبقي يبقي keep. أبقي المستندات في ملف. I keep the documents in a file. أبقي المستندات في ملف. انتظر. Wait. انتظر. انتظر. Wait. انتظر في المطعم. Wait at the restaurant. انتظر في المطعم. Well done! In this lesson, you've expanded your vocabulary and learned 20 new useful words. Click the link in the description and sign up for free at ArabicPod101.com to get access to the full list of vocabulary you need for daily life conversations. You'll also get example sentences, custom flashcard decks, and more learning resources. See you next time. Salam! غسلة. Brush. غسلة. غسلة. Brush. أغسل أسناني. I brush my teeth. أغسل أسناني. دش. Shower. دش. دش. Shower. الرجل يستحم في الدش. The man showers in the shower. الرجل يستحم في الدش. غسل. Wash. غسل. غسل. Wash. أغسل شعري 3 مرات في الأسبوع. I wash my hair 3 times a week. أغسل شعري 3 مرات في الأسبوع. غادر. Leave. غادر. غادر. Leave. المديرة التنفيذية تغادر الشركة. The company executive leaves the company. المديرة التنفيذية تغادر الشركة. فاتورة. Check. فاتورة. فاتورة. Check. هل جلبت الفاتورة من فضلك؟ Could I get the check, please? هل جلبت الفاتورة من فضلك؟ 66. 66. 66. 66. 66. ركضت لمدة 66 دقيقة. I ran for 66 minutes. ركضت لمدة 66 دقيقة. 77. 77. 77. 77. 77. رقم بابه 77. His door number is 77. رقم بابه 77. 88. 88. 88. 88. بالشركة 88 موظفا. The company has 88 employees. بالشركة 88 موظفا. 99. 99. 99. جدي عمره 99 عاما. My grandfather is 99 years old. جدي عمره 99 عاما. 100. 100. 100. 100. 100. المدرج الكبير يسع 100 شخص. The grand university classroom takes 100 persons.
المدرج الكبير يسع 100 شخص. غرفة المعيشة living room. غرفة المعيشة. غرفة المعيشة living room. أشعر بالراحة في غرفة المعيشة. I feel relaxed in the living room. أشعر بالراحة في غرفة المعيشة. غرفة الطعام dining room. غرفة الطعام. غرفة الطعام dining room. غرفة الطعام بجانب المطبخ. The dining room is next to the kitchen. غرفة الطعام بجانب المطبخ. الرواق hallway. الرواق. الرواق hallway. لا تركض في الرواق. Don't run in the hallways. لا تركض في الرواق. شقة apartment. شقة. شقة apartment. الشقة مفروشة بأثاث حديث. The apartment is furnished with modern furniture. الشقة مفروشة بأثاث حديث. بيت house. بيت. بيت house. إيجار البيت $700. The rent for the house is $700. إيجار البيت $700. تمرين exercise. تمرين. تمرين exercise. المرأة تقوم بتمرينات على الأرض. The woman exercises on the floor. المرأة تقوم بتمرينات على الأرض. فتح open. فتح. فتح open. الولد يفتح الباب. The boy opens the door. الولد يفتح الباب. استمع listen. استمع. استمع listen. الآن أرجوك استمع إلي. Now please listen to me. الآن أرجوك استمع إلي. عيد ميلاد birthday. عيد ميلاد. عيد ميلاد birthday. أتمنى لك عيد ميلاد سعيد. I wish you a happy birthday. أتمنى لك عيد ميلاد سعيد. تقاعد retire. تقاعد. تقاعد retire. عندما تقاعد أبوها بدأ يتمرن كثيرا. When her father retired, he started exercising a lot. عندما تقاعد أبوها بدأ يتمرن كثيرا. بيجامة pajamas. بيجامة. بيجامة pajamas. ارتديت بيجامتي ونمت. I put on my pajamas and went to sleep. ارتديت بيجامتي ونمت. سروال قصير shorts. سروال قصير. سروال قصير shorts. سروال قصير أبيض white shorts. سروال قصير أبيض. استيقظ wake up. استيقظ. استيقظ wake up. هو يستيقظ مبكرا. He wakes up early. هو يستيقظ مبكرا. ذهب إلى العمل commute. ذهب إلى العمل. ذهب إلى العمل
commute. الناس ذهبوا إلى العمل في الصباح. The people commuted in the morning. الناس ذهبوا إلى العمل في الصباح. أكل. Eat. أكل. أكل. Eat. أيهم سوف تأكل؟ Which one are you going to eat? أيهم سوف تأكل؟ فن. Art. فن. فن. Art. أنا طالبة فنون. I am an art student. أنا طالبة فنون. الأدب. Literature. الأدب. الأدب. Literature. الأدب مليء بالرموز. Literature is full of symbols. الأدب مليء بالرموز. فيلم. Movie. فيلم. فيلم. Movie. شاهدت فيلما رائعا. I watched a great movie. شاهدت فيلما رائعا. موسيقى. Music. موسيقى. موسيقى. Music. الموسيقى صاخبة جدا. The music is so loud. الموسيقى صاخبة جدا. أجابة. Answer. أجابة. أجابة. Answer. الابنة أجابت على الهاتف المحمول. The daughter answered the mobile phone. الابنة أجابت على الهاتف المحمول. درس. Teach. درس. درس. Teach. سأدرس هذا الصف في الفصل الدراسي الثاني. I'll teach this class in the second term. سأدرس هذا الصف في الفصل الدراسي الثاني. سأل. Ask. سأل. سأل. Ask. الطالب سأل سؤالاً. The student asked a question. الطالب سأل سؤالاً. أغلق. Close. أغلق. أغلق. Close. هلا أغلقت الباب؟ Could you close the door? هلا أغلقت الباب؟ ولادة. Birth. ولادة. ولادة. Birth. أول تطعيم سيكون بعد الولادة بأسبوع. The first vaccine is given 1 week after birth. أول تطعيم سيكون بعد الولادة بأسبوع. العمل. Work. العمل. العمل. Work. أبي يذهب إلى العمل كل يوم. My dad goes to work every day. أبي يذهب إلى العمل كل يوم. أضاء. Turn on. أضاء. أضاء. Turn on. الرجل أضاء الضوء. The man turned on the light. الرجل أضاء الضوء. أطفأ. Turn off. أطفأ. أطفأ. Turn off. الأطفال يطفئون الكهرباء. The children turn off the power. الأطفال يطفئون الكهرباء. تناول الطعام بالخارج. Eat out. تناول الطعام بالخارج. تناول الطعام بالخارج. Eat out. يتناول الناس الطعام بالخارج في نهاية الأسبوع. People like to eat out on the weekends.
يتناول الناس الطعام بالخارج في نهاية الأسبوع. حضر attend. حضر حضر attend. أحضر اجتماع I attend a meeting. أحضر اجتماع. غرب west. غرب غرب west. إلى غرب المدينة for west of the city. إلى غرب المدينة. ربطة عنق necktie. ربطة عنق ربطة عنق necktie. إذا لم تربط ربطة عنقك بشكل جيد سوف تبدو ساذجا. If you don't tie your necktie properly, you will look like a slob. إذا لم تربط ربطة عنقك بشكل جيد سوف تبدو ساذجا. بدلة suit. بدلة بدلة suit. قاس الرجل البدلة the man tried on the suit. قاس الرجل البدلة. حذاء رياضي sneaker. حذاء رياضي حذاء رياضي sneaker. حذائي الرياضي مريح جدا my sneakers are very comfortable. حذائي الرياضي مريح جدا. 21 21 واحد وعشرون 21. المبنى به 21 طابقا. The building has 21 stories. المبنى به 21 طابقا. 22. 22. 22. 22. 22. 22 هو رقمي المفضل. 22 is my favorite number. 22 هو رقمي المفضل. 33. 33. 33. أخي الأصغر عمره 33 عاما. My younger brother is 33 years old. أخي الأصغر عمره 33 عاما. 44. 44. 44. 44. 44. عندي 44 اختبارا هذا العام. I have 44 exams this year. عندي 44 اختبارا هذا العام. 55. 55. 55. 55. 55. تلفازي به 55 قناة. My TV has 55 channels. تلفازي به 55 قناة. طالب student. طالب طالب student. الطالب يدرس the student is studying. الطالب يدرس. أشاهد watch. أشاهد أشاهد watch. أنا دائما أشاهد هذا البرنامج. I always watch this TV show. أنا دائما أشاهد هذا البرنامج. فصل classroom. فصل فصل classroom. الطالب خارج الفصل.
The student is outside of the classroom. الطالب خارج الفصل. مدرسة. School. مدرسة. مدرسة. School. بيتي بجانب المدرسة. My house is next to the school. بيتي بجانب المدرسة. كرسي المدرسة. School chair. كرسي المدرسة. كرسي المدرسة. School chair. جلبت وسادة لكرسي المدرسة. I bought a cushion for my school chair. جلبت وسادة لكرسي المدرسة. مكتب مدرسة. School desk. مكتب مدرسة. مكتب مدرسة. School desk. الكرسي متصل بمكتب المدرسة. The chair is attached to the school desk. الكرسي متصل بمكتب المدرسة. تصفح الإنترنت. Surf the internet. تصفح الإنترنت. تصفح الإنترنت. Surf the internet. الرجل يتصفح الإنترنت على الكمبيوتر. The man surfs the internet on the computer. الرجل يتصفح الإنترنت على الكمبيوتر. شمال. North. شمال. شمال. North. أوروبا في شمال مصر. Europe is to the north of Egypt. أوروبا في شمال مصر. رد. Return. رد. رد. Return. سأرد إليك الكتاب غدا. I will return the book to you tomorrow. سأرد إليك الكتاب غدا. استحمى. Bathe. استحمى. استحمى. Bathe. أحب أن أستحم في المساء بعد العودة من العمل. I like to bathe in the evening just after work. أحب أن أستحم في المساء بعد العودة من العمل. نام. Sleep. نام. نام. Sleep. أنام في منتصف الليل. I go to sleep around midnight. أنام في منتصف الليل. جنوب. South. جنوب. جنوب. South. هناك الكثير من التمر في جنوب المغرب. In the south of Morocco, there is a lot of dates. هناك الكثير من التمر في جنوب المغرب. الرئيس. President. الرئيس. الرئيس. President. متى خطبة الرئيس؟ When is the president's speech? متى خطبة الرئيس؟ صناعة. Industry. صناعة. صناعة. Industry. الصناعة شيء هام. The industry is an important thing. الصناعة شيء هام. حزام. Belt. حزام. حزام. Belt. نسي الرجل حزامه. The man forgot his belt. نسي الرجل حزامه. عملة معدنية. Coin. عملة معدنية. عملة معدنية. Coin. عملة معدنية براقة. A shiny coin. عملة معدنية براقة. نقود. Money. نقود.
نقود. Money. اعطي النقود لأخيك. Give the money to your brother. اعطي النقود لأخيك. بطاقة سحب. Debit card. بطاقة سحب. بطاقة السحب. Debit card. أضعت بطاقة السحب واحتجت أن أذهب إلى الشرطة. I lost my debit card and had to go to the police. أضعت بطاقة السحب واحتجت أن أذهب إلى الشرطة. الفاتورة. Bill. الفاتورة. الفاتورة. Bill. أريد الفاتورة لو سمحت. I want the bill, please. أريد الفاتورة لو سمحت. التصوير الفوتوغرافي. Photography. التصوير الفوتوغرافي. التصوير الفوتوغرافي. Photography. هوايتي هي التصوير الفوتوغرافي. Photography is my hobby. هوايتي هي التصوير الفوتوغرافي. أقلعت. Take off. أقلعت. أقلعت. Take off. ستقلع الطائرة بعد 20 دقيقة. The plane will take off in 20 minutes. ستقلع الطائرة بعد 20 دقيقة. غرفة النوم. Bedroom. غرفة النوم. غرفة النوم. Bedroom. غرفة النوم خاصتي كبيرة جدا. My bedroom is very large. غرفة النوم خاصتي كبيرة جدا. مطبخ. Kitchen. مطبخ. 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 Kitchen. الطاهي طهى في المطبخ. The chef cooked in the kitchen. الطاهي طهى في المطبخ. حمام. Bathroom. حمام. حمام. Bathroom. حمامي به نافذة صغيرة. The bathroom has a tiny window. حمامي به نافذة صغيرة. التخرج. Graduation. التخرج. التخرج. Graduation. غدا حفل تخرج ابني. Tomorrow is my son's graduation ceremony. غدا حفل تخرج ابني. ترقية. Promotion. ترقية. ترقية. Promotion. مبارك لك على الترقية. Congratulations on the promotion. مبارك لك على الترقية. ذكرى سنوية. Anniversary. ذكرى سنوية. ذكرى سنوية. Anniversary. أطيب التهاني على ذكراك السنوية. Best wishes for your anniversary. أطيب التهاني على ذكراك السنوية. جنازة. Funeral. جنازة. جنازة. Funeral. الزحام سبب الجنازة. It's crowded because of the funeral. الزحام سببه الجنازة. زفاف. Wedding. زفاف. زفاف. Wedding. أجلنا الزفاف إلى الشهر القادم. We postponed the wedding till next month. أجلنا الزفاف إلى الشهر القادم. شرح. Explain. شرح. شرح. Explain. اشرح بحثك ببساطة. Explain your research simply. اشرح بحثك ببساطة.
خلف back خلف خلف back مقهى الانترنت في خلف البار The internet cafe is at the back of the bar مقهى الانترنت في خلف البار شرق east شرق شرق east البحر الأحمر في شرق مصر The Red Sea is in the east of Egypt البحر الأحمر في شرق مصر المدير superior المدير المدير superior مديري هادئ جدا My superior is very calm مديري هادئ جدا شركة company شركة شركة company أعمل في شركة أدوية I work for a drug company أعمل في شركة أدوية المرتب salary المرتب المرتب salary ما هي متطلباتك بالنسبة لمرتب؟ What are your salary requirements? ما هي متطلباتك بالنسبة للمرتب؟ راديو radio راديو راديو radio سوف يبثونه على الراديو غدا They will broadcast it on the radio tomorrow. سوف يبثونه على الراديو غدا. تلفاز television تلفاز تلفاز television الأسرة تشاهد التلفاز. The family watches the television. الأسرة تشاهد التلفاز. إنترنت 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 الإنترنت مصدر هائل للمعرفة The internet is a great source of knowledge الإنترنت مصدر هائل للمعرفة صحيفة newspaper صحيفة صحيفة newspaper أقرأ الصحيفة في استراحة الغداء. I read the newspaper during my lunch break. أقرأ الصحيفة في استراحة الغداء. قناة الأخبار. News channel. قناة الأخبار. قناة الأخبار. News channel. أشغل قناة الأخبار في المساء. I turn on the news channel in the evening. أشغل قناة الأخبار في المساء. آلة موسيقية. Musical instrument. آلة موسيقية. Musical instrument. هل تستطيع أن تلعب آلة موسيقية؟ Can you play a musical instrument? هل تستطيع أن تلعب آلة موسيقية؟ لوحة painting لوحة لوحة painting من رسم هذه اللوحة؟ Who drew this painting? من رسم هذه اللوحة؟ مسرح theater مسرح مسرح theater هل تحب الذهاب إلى المسرح؟ Do you like going to the theater? هل تحب الذهاب إلى المسرح؟ مسرحية موسيقية musical مسرحية موسيقية مسرحية موسيقية musical معي تذاكر لمسرحية موسيقية I got tickets to a musical معي تذاكر لمسرحية موسيقية
opera, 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 opera. دعاني للأوبرا. He invited me to go to the opera. دعاني للأوبرا. استرخى. Relax. استرخى. استرخى. Relax. استرخي. كل شيء سيكون على ما يرام. Relax. Everything will be fine. استرخي. كل شيء سيكون على ما يرام. سبورة بيضاء. Whiteboard. سبورة بيضاء. سبورة بيضاء. Whiteboard. فلنكتب المعادلة على السبورة البيضاء. Let's write the formula on the whiteboard. فلنكتب المعادلة على السبورة البيضاء. سبورة. Blackboard. سبورة. سبورة. Blackboard. اكتب ما على السبورة. Please write down what's on the blackboard. اكتب ما على السبورة. اختبار. Test. اختبار. اختبار. Test. الطالبة نجحت في الاختبار. The student passed the test. الطالبة نجحت في الاختبار. كتاب دراسي. Textbook. كتاب دراسي. كتاب دراسي. Textbook. قرأت المدرسة شيئاً مشوقاً من الكتاب الدراسي. The teacher read something very interesting out of the textbook. قرأت المدرسة شيئاً مشوقاً من الكتاب الدراسي. أمام. Front. أمام. أمام. Front. أنا منتظر أمام منزلك. I am waiting in front of your house. أنا منتظر أمام منزلك. عمل. Job. عمل. عمل. Job. توفر الحكومة فرص عمل للشباب. The government is providing job opportunities for the youth. توفر الحكومة فرص عمل للشباب. المحفظة. Wallet. المحفظة. المحفظة. Wallet. النقود في المحفظة. The money is in the wallet. النقود في المحفظة. حقيبة. Purse. حقيبة. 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 Purse. هناك ثلاثة بطاقات ائتمان في حقيبتي. There are three credit cards in the purse. هناك ثلاثة بطاقات ائتمان في حقيبتي. أمر. Order. أمر. أمر. Order. الإسلام يأمر برعاية الأبوين. Islam orders that you care for your parents. الإسلام يأمر برعاية الأبوين. حقل. Field. حقل. حقل. Field. البقر نائم في الحقل. The cows are asleep in the field. البقر نائم في الحقل. الصحراء. Desert. الصحراء. الصحراء. Desert. الصحراء جافة. The desert is dry. الصحراء جافة. رئيس. Boss. رئيس. رئيس. Boss. رئيسنا يجعلنا نعمل وقتا إضافيا غير مدفوع. Our boss makes us work unpaid overtime. رئيسنا
يجعلنا نعمل وقتا إضافيا غير مدفوع. مكتب office مكتب مكتب office. أعيش بالقرب من مكتبي. I live near my office. أعيش بالقرب من مكتبي. زميل عمل coworker. زميل عمل زميل عمل coworker. كل زملاء عملي يلعبون التنس ما عدا أنا. All my coworkers play tennis except me. كل زملائي عملي يلعبون التنس ما عدا أنا. اجتماع meeting اجتماع اجتماع meeting. إنه غير مهذب أبداً أن تنام خلال اجتماع مهم. It is very impolite to sleep during an important meeting. إنه غير مهذب أبداً أن تنام خلال اجتماع مهم. مخفر الشرطة Police station. مخفر الشرطة مخفر الشرطة Police station. مخفر الشرطة بجانب التقاطع. The police station is by the intersection. مخفر الشرطة بجانب التقاطع. صيدلية. Pharmacy. صيدلية. صيدلية. Pharmacy. أين الصيدلية الأقرب من هنا؟ Where is the closest pharmacy? أين الصيدلية الأقرب من هنا؟ مخبز bakery مخبز مخبز bakery. هي تذهب إلى المخبز كل أحد مع أطفالها. She goes to the bakery every Sunday with her kids. هي تذهب إلى المخبز كل أحد مع أطفالها. سينما movie theater سينما سينما movie theater. أين السينما؟ Where is the movie theater? أين السينما؟ مفاوضات negotiation مفاوضات مفاوضات negotiation. بعد سنتين من المفاوضات توصلت الدولتان إلى اتفاق. After two years of negotiation, the two countries came to an agreement. بعد سنتين من المفاوضات توصلت الدولتان إلى اتفاق. عقد contract عقد عقد contract. هل يمكنك أن تأتي إلى مكتبي لتوقيع العقد؟ Could you come to my office to sign the contract? هل يمكنك أن تأتي إلى مكتبي لتوقيع العقد؟ عمل business عمل عمل business. أبي يدير عملاً. My dad owns a business. أبي يدير عملاً. صفقة. Deal. صفقة. صفقة. Deal. عقدوا صفقة. They made a deal. عقدوا صفقة. مشغول. Busy. مشغول. مشغول busy. أنا مشغول اليوم. I'm busy today. أنا مشغول اليوم. خطيرة serious خطيرة خطيرة serious. هذه معلومات خطيرة.
This is serious information. هذه معلومات خطيرة. متعب. Tired. متعب. متعب. Tired. هل أنت متعب؟ Are you tired? هل أنت متعب؟ ممل. Boring. ممل. ممل. Boring. هذا المكان ممل. This place is boring. هذا المكان ممل. شيق. Exciting. شيق. شيق. Exciting. شاهدت فيلما شيقا. I saw an exciting movie. شاهدت فيلما شيقا. مهم. Important. مهم. مهم. Important. الرياضة مهمة جدا. Sports are very important. الرياضة مهمة جدا. بطاقة ائتمان. Credit card. بطاقة ائتمان. بطاقة ائتمان. Credit card. هل معك بطاقة ائتمان؟ Do you have a credit card? هل معك بطاقة ائتمان؟ مفتاح. Key. مفتاح. مفتاح. Key. أي مفتاح يجب أن أستعمل؟ Which key should I use? أي مفتاح يجب أن أستعمل؟ رخصة قيادة. Driver's license. رخصة قيادة. رخصة قيادة. Driver's license. أريد أن أستخرج رخصة قيادة دولية. I want to obtain an international driving license. أريد أن أستخرج رخصة قيادة دولية. غابة. Forest. غابة. غابة. Forest. يعيش النمر في الغابة. The tiger lives in the forest. يعيش النمر في الغابة. نهر. River. نهر. نهر. River. نهر النيل يقع في قارة أفريقيا. The Nile River is located in Africa. نهر النيل يقع في قارة أفريقيا. محيط. Ocean. محيط. محيط. Ocean. الولد يسمع صوت المحيط. The boy hears the sound of the ocean. الولد يسمع صوت المحيط. بحيرة. Lake. بحيرة. بحيرة. Lake. هناك بحيرة جميلة بجوار بيتي. There is a beautiful lake beside my house. هناك بحيرة جميلة بجانب بيتي. ملف. Document. ملف. ملف. Document. هل تستطيع أن ترسل لي أحدث ملف؟ Could you send me the newest document? هل تستطيع أن ترسل لي أحدث ملف؟ الكمبيوتر. Computer. الكمبيوتر. الكمبيوتر. Computer. المبرمجة تستخدم الكمبيوتر. The programmer uses the computer. المبرمجة تستخدم
الكمبيوتر. Facts. Fax machine. Fax. Fax. Fax machine. هل لديك ماكينة fax? Do you have a fax machine? هل لديك ماكينة fax? طابعة. Printer. طابعة. طابعة. Printer. الطابعة صوتها منخفض. The printer has a low noise level. الطابعة صوتها منخفض. قلم سنون. Mechanical pencil. قلم سنون. قلم سنون. Mechanical pencil. أفضل الأقلام السنون. I prefer mechanical pencils. أفضل الأقلام السنون. مسطرة. Ruler. مسطرة. مسطرة. Ruler. لا أستخدم المسطرة كثيرا. I don't use the ruler much. لا أستخدم المسطرة كثيرا. قلم. Marker. قلم. قلم. Marker. القلم على وشك النفاذ من الحبر. The marker is running low on ink. القلم على وشك النفاذ من الحبر. Bank. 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 دلني على أي بنك لو سمحت. Tell me the way to any bank, please. دلني على أي بنك لو سمحت. متجر. Store. متجر. متجر. Store. المتجر مفتوح 24 ساعة. The store is open 24 hours. المتجر مفتوح 24 ساعة. مستشفى. Hospital. مستشفى. مستشفى. Hospital. هل هناك مستشفى قريبة؟ Is there a hospital nearby? هل هناك مستشفى قريبة؟ ساعد. Help. ساعد. ساعد. Help. فلنساعد هذا الفتى المسكين. Let's help this poor kid. فلنساعد هذا الفتى المسكين. تعلم. Learn. تعلم. تعلم. Learn. أريد أن أتعلم كيف أطهو الأكل المصري. I want to learn how to cook Egyptian food. أريد أن أتعلم كيف أطهو الأكل المصري. حركة. Move. حركة. حركة. Move. هل يمكنك أن تحرك سيارتك؟ Could you move your car? هل يمكنك أن تحرك سيارتك؟ 17. 17. 17. 17. 17. في فصلي 17 طالبا. In my class there are 17 students. في فصلي 17 طالبا. 18. 18. 18. 18. 18. صديقي عمره 18 سنة. My friend is 18 years old. صديقي عمره 18 سنة. 19. 19.
تسعة عشرة. تسعة عشرة. 19. درجة الحرارة 19 درجة مئوية. The temperature is 19 degrees Celsius. درجة الحرارة 19 درجة مئوية. 20. 20. 20. 20. 20. هو صديقي منذ 20 عاما. He has been my friend for 20 years. هو صديقي منذ 20 عاما. رقبة. neck. رقبة. رقبة. neck. عندي ألم في رقبتي. I've got a pain in my neck. عندي ألم في رقبتي. وجه. face. وجه. وجه. face. إن وجهك مألوف لدي. Your face is familiar to me. إن وجهك مألوف لدي. أذن. ear. أذن. أذن. ear. الإنفلونزا أصابته بالتهاب في الأذن. The flu gave him an ear infection. الإنفلونزا أصابته بالتهاب في الأذن. شعر. hair. شعر. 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 hair. شعره المفروق يجعله يبدو ساذجا. His parted hair makes him appear a little bit naive. شعره المفروق يجعله يبدو ساذجا. جبل. mountain. جبل. جبل. mountain. إنه جبل عال. It's a high mountain. إنه جبل عال. الشاطئ. beach. الشاطئ. الشاطئ. beach. الشاطئ مزدحم جدا. The beach is very crowded. الشاطئ مزدحم جدا. الغابات المطيرة. rainforest. الغابات المطيرة. الغابات المطيرة. rainforest. غابات الأمازون المطيرة كبيرة جدا. The Amazon rainforest is very large. غابات الأمازون المطيرة كبيرة جدا. جزيرة. island. جزيرة. جزيرة. island. جزيرة سان سلفادور. San Salvador Island. جزيرة سان سلفادور. قاموس. dictionary. قاموس. قاموس. dictionary. جهز قاموسك لتساعد في تطوير حصيلتك اللغوية. Have your dictionary ready to help improve your vocabulary. جهز قاموسك لتساعد في تطوير حصيلتك اللغوية. أزرق. blue. أزرق. أزرق. blue. السماء والمحيطات لونهم أزرق. The sky and the oceans are blue. السماء والمحيطات لونهم أزرق. أصفر. yellow. أصفر. أصفر. yellow. الموز لونه أصفر. bananas are yellow.
الموز لونه أصفر. برتقالي orange. برتقالي برتقالي orange. لونه المفضل البرتقالي. His favorite color is orange. لونه المفضل البرتقالي. لون color. لون لون color. الأسود لون أنيق. Black is an elegant color. الأسود لون أنيق. أبيض white. أبيض أبيض white. أحب الصوص الأبيض سميكا. I like white sauce thick. أحب الصوص الأبيض سميكا. أحمر red. أحمر أحمر red. الفراولة لونها أحمر. Strawberries are red. الفراولة لونها أحمر. أخضر green. أخضر أخضر green. الضفدع الأخضر في الماء. The green frog is in the water. الضفدع الأخضر في الماء. أنهى finish. أنهى أنهى finish. المتزلج أنهى السباق. The skier finished the race. المتزلج أنهى السباق. بدأ start. بدأ بدأ start. عملي الجديد يبدأ غدا. My new job starts tomorrow. عملي الجديد يبدأ غدا. يصبح become. يصبح يصبح become. بالنظر إلى التحليل الشهري يصبح الوضع المالي واضحا. Looking at the monthly breakdown, the financial situation becomes clear. بالنظر إلى التحليل الشهري يصبح الوضع المالي واضحا. 14 14 14 أربعة عشر 14. ثمن الحقيبة 14 جنيها. The bag is 14 pounds. ثمن الحقيبة 14 جنيها. 15 15 15 15 15. هناك 15 فصلا في المدرسة. There are 15 classes in the school. هناك 15 فصلا في المدرسة. 16 ساعة 16 16 ساعة 16 ساعة 16. الدرس 16 ساعة. The lesson is 16 hours. الدرس 16 ساعة. هاتف telephone. هاتف هاتف telephone. اعطني رقم هاتفك. Give me your phone number. اعطني رقم هاتفك. عين eye. عين عين eye. عيناي تؤلماني. My eyes hurt. عيناي تؤلماني. أسنان teeth. أسنان أسنان teeth. هل غسلت أسنانك؟ Did you brush your teeth? هل غسلت أسنانك؟ شفتان lips. شفتان شفتان lips.
شفتاي حمراوان. My lips are red. شفتاي حمراوان. آلة طابعة. Copy machine. آلة طابعة. آلة طابعة. Copy machine. هل يمكن أن أستخدم الآلة الطابعة؟ Can I use the copy machine? هل يمكن أن أستخدم الآلة الطابعة؟ مكتب. Desk. مكتب. مكتب. Desk. الحقيبة تحت المكتب. The bag is under the desk. الحقيبة تحت المكتب. كتاب. Book. كتاب. كتاب. Book. هذا الكتاب ليس جيدا. This book is not good. هذا الكتاب ليس جيدا. قلم. Pen. قلم. قلم. Pen. اعطني قلما من فضلك. Give me a pen, please. اعطني قلما من فضلك. مكتب بريد. Post office. مكتب البريد. مكتب البريد. Post office. هل مكتب البريد بعيد عن هنا؟ Is the post office far from here? هل مكتب البريد بعيد عن هنا؟ مكتبة. Library. مكتبة. مكتبة. Library. المكتبة هناك. The library is over there. المكتبة هناك. Supermarket. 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 البنك في مكان ما بين السوبر ماركت ومغسل السيارات. The bank is somewhere in between the supermarket and the car wash. البنك في مكان ما بين السوبر ماركت ومغسل السيارات. مروحية. Helicopter. مروحية. مروحية. Helicopter. قيادة المروحية أمر صعب. It's hard to fly a helicopter. قيادة المروحية أمر صعب. أسود. Black. أسود. أسود. Black. الأسود هو أحد الألوان الغامقة. Black is one of the dark colors. الأسود هو أحد الألوان الغامقة. بني. Brown. بني. بني. Brown. الأرنب البني يأكل أوراق في الحديقة. The brown rabbit is eating leaves in the garden. الأرنب البني يأكل أوراق في الحديقة. رمادي. Gray. رمادي. رمادي. Gray. لوني المفضل هو الرمادي. My favorite color is gray. لوني المفضل هو الرمادي. استراحة. Break. استراحة. استراحة. Break. لا أحتاج إلى استراحة. I don't need a break. لا أحتاج إلى استراحة. أسمع. Hear. أسمع. أسمع. Hear. لا أستطيع أن أسمعك جيداً. I cannot hear you clearly.
لا أستطيع أن أسمعك جيدا. أراد want أراد أراد want. موظفو المكتب أرادوا الدونت. The office workers wanted the donut. موظفو المكتب أرادوا الدونت. مثير للاشمئزاز. Disgusting. مثير للاشمئزاز. مثير للاشمئزاز. Disgusting. Oh, هذا مثير للاشمئزاز. Oh, this is disgusting. Oh, هذا مثير للإشمئزاز. 11 11 11 11 11 عمري 11 سنة. I am 11 years old. عمري 11 سنة. 12 12 12 12 12 هناك 12 طالبا في صفي. There are 12 students in my class. هناك 12 طالبا في صفي. 13 13 ثلاثة عشر ثلاثة عشر. 13 ثمن الكتاب 13 جنيها. The book costs 13 pounds. ثمن الكتاب 13 جنيها. بريد إلكتروني email. بريد إلكتروني بريد إلكتروني إيميل. كتب المبرمج بريد إلكتروني. The programmer typed an email. كتب المبرمج بريد إلكتروني. هاتف محمول cellular phone. هاتف محمول هاتف محمول cellular phone. Oh, نسيت هاتفي المحمول. Oh, I forgot my cell phone. Oh, نسيت هاتفي المحمول. رسالة نصية text message. رسالة نصية رسالة نصية text message. أكتب رسالة نصية. I am typing a text message. أكتب رسالة نصية. فم mouth. فم فم mouth. هناك شيء ما على فمك. There is something at your mouth. هناك شيء ما على فمك. خد cheek. خد خد cheek. خدود الأطفال لطيفة جدا. Baby's cheeks are very cute. خدود الأطفال لطيفة جدا. أنف nose. أنف أنف nose. أنفي مسدود. My nose is stuffy. أنفي مسدود. كشكول notebook. كشكول كشكول notebook. من الأفضل أن تمتلك كشكولا منفصلا لكل مادة. It's better if you have a separate notebook for each subject. من الأفضل أن تمتلك كشكولا منفصلا لكل مادة.
قلم رصاص pencil قلم رصاص قلم رصاص pencil ها هو القلم الرصاص خاصتك here is your pencil ها هو قلم الرصاص خاصتك ممحاة eraser ممحاة ممحاة eraser أيمكنني أن أستخدم ممحاتك؟ Can I use your eraser? أيمكنني أن أستخدم ممحاتك؟ كلب dog كلب كلب dog رأى كلبا He saw a dog. رأى كلبا. قط. Cat. قط. قط. Cat. لا يمكنك رؤية قط الرمال في مصر إلا في الصحراء. Sand cats can only be seen in the desert in Egypt. لا يمكنك رؤية قط الرمال في مصر إلا في الصحراء هامستر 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 الهامستر يحب النوم بالنهار Hamsters like to sleep during the day الهامستر يحب النوم بالنهار دافئ warm دافئ دافئ warm الجو دافئ هذا الأسبوع The weather is warm this week الجو دافئ هذا الأسبوع مطر rain مطر مطر rain المطر يتساقط في الشارع The rain is falling on the street. المطر يتساقط في الشارع. طماطم. Tomato. طماطم. طماطم. Tomato. كيلو طماطم لو سمحت. A kilogram of tomatoes, please. كيلو طماطم لو سمحت. فراولة. Strawberry فراولة فراولة strawberry الفراولة غنية بالبوتاسيوم Strawberries are rich with potassium الفراولة غنية بالبوتاسيوم كرز cherry كرز كرز cherry أريد أن آكل كرز. I want to eat cherries. أريد أن آكل كرز. طفل. Child. طفل. طفل. Child. الطفل لوح بيده. The child waved his hand. الطفل لوح بيده صديق friend صديق صديق friend أبحث عن صديقي I am looking for my friend أبحث عن صديقي بالغ adult بالغ بالغ adult أن تكون بالغاً ليس أمراً ممتعاً أحياناً. Sometimes, being an adult just isn't very fun. أن تكون بالغاً ليس أمراً ممتعاً أحياناً. دراجة Bicycle دراجة دراجة Bicycle إنها دراجة It's a bicycle. إنها دراجة. سيارة. Car. سيارة.
سيارة car. سوف أستأجر سيارة صغيرة. I will rent a little car. سوف أستأجر سيارة صغيرة. دراجة نارية motorcycle. دراجة نارية. دراجة نارية motorcycle. لا أعرف كيف أقود دراجة نارية. I don't know how to ride a motorcycle. لا أعرف كيف أقود دراجة نارية. سكوتر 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 سكوتر. هل عندك سكوتر؟ Do you have a scooter? هل عندك سكوتر؟ قارب boat. قارب قارب boat. ركوب قارب الموزة banana boat riding. ركوب قارب الموزة. قنديل jellyfish. قنديل قنديل jellyfish. لدغة القنديل مؤلمة جدا. A jellyfish sting is very painful. لدغة القنديل مؤلمة جدا. كركند lobster. كركند كركند lobster. الكركند غال جدا. Lobsters are very expensive. الكركند غال جدا. سراطين crab. سراطين سراطين crab. السراطين تمشي إلى الجانب. Crabs walk sideways. السراطين تمشي إلى الجانب. سلحفاة turtle. سلحفاة سلحفاة turtle. سلحفاة الماء تسبح في البحر. The sea turtle is swimming in the sea. سلحفاة الماء تسبح في البحر. الموز banana. الموز الموز banana. أريد 8 كيلوغرامات من الموز. I want 8 kilos of bananas. أريد 8 كيلوغرامات من الموز. تفاح apple. تفاح تفاح apple. أريد زجاجة عصير تفاح لو سمحت. I want a bottle of apple juice, please. أريد زجاجة عصير تفاح لو سمحت. العنب grape. العنب العنب grape. هذا العنب يبدو قديما جدا. That grape looks pretty old. هذا العنب يبدو قديما جدا. بطيخ watermelon. بطيخ بطيخ watermelon. الوطاويط متدلية من غصن تأكل بطيخ. The bats are hanging from a branch eating watermelon. الوطاويط متدلية من غصن تأكل بطيخ. عصفور bird. عصفور عصفور bird. أخبرتني العصفورة. A little bird told me. أخبرتني العصفورة. فأر mouse. فأر فأر mouse. الفأر يأكل عنبة. The mouse is eating a grape. الفأر يأكل عنبة. الشمس
sun. الشمس. الشمس. Sun. الشمس تشرق في الشرق. The sun rises in the east. الشمس تشرق في الشرق. الجو. Weather. الجو. الجو. Weather. إن الجو جميل اليوم. It is nice weather today. إن الجو جميل اليوم. درجة مئوية. Degree. درجة مئوية. درجة مئوية. Degree. هي بالكاد درجة مئوية واحدة. It is barely 1 degree outside. هي بالكاد درجة مئوية واحدة. مرأة. Woman. مرأة. مرأة. Woman. مرأة تشرب كوبا من القهوة. A woman is drinking a cup of coffee. مرأة تشرب كوبا من القهوة. رجل. Man. رجل. رجل. Man. الرجل أحب المرأة. The man loved the woman. الرجل أحب المرأة. حبيبة. Girlfriend. حبيبة. حبيبة. Girlfriend. حبيبة تتكلم العربية. An Arabic speaking girlfriend. حبيبة تتكلم العربية. حبيب. Boyfriend. حبيب. حبيب. Boyfriend. أكره التسوق مع حبيبي. إنه كثير التدقيق. I hate to go shopping with my boyfriend. He's so picky. أكره التسوق مع حبيبي. إنه كثير التدقيق. قطار. Train. قطار. قطار. Train. القطار وسيلة آمنة للمواصلات عادة. Trains are usually a safe means of transportation. القطار وسيلة آمنة للمواصلات عادة. طائرة. Airplane. طائرة. طائرة. Airplane. الركاب مسافرون على الطائرة. The passengers fly on the airplane. الركاب مسافرون على الطائرة. أوتوبيس. Bus. أوتوبيس. أوتوبيس. Bus. هل يذهب هذا الأوتوبيس إلى رمسيس؟ Does this bus go to Ramses? هل يذهب هذا الأوتوبيس إلى رمسيس؟ تاكسي. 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 ركبت تاكسي. I rode a taxi. ركبت تاكسي. السبانخ. Spinach. السبانخ. السبانخ. Spinach. السبانخ صحية لجسدك. Spinach makes your body healthy. السبانخ صحية لجسدك. دولفين. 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 الدولفين يسبح في المحيط. The dolphin is swimming in the ocean. الدولفين يسبح في المحيط. حبار. Squid. حبار. حبار. Squid.
الحبار يسبح بالقرب من الشعاب المرجانية. The squid are swimming near the coral reef. الحبار يسبح بالقرب من الشعاب المرجانية. سعيد. Happy. سعيد. سعيد. Happy. أتمنى لك عيد ميلاد سعيد. I wish you a happy birthday. أتمنى لك عيد ميلاد سعيد. حزين. Sad. حزين. حزين. Sad. الولد حزين. The boy is sad. الولد حزين. غاضب. Angry. غاضب. غاضب. Angry. لعبة الطيور الغاضبة كانت لعبة مشهورة جدا السنة الماضية. The Angry Birds game was very popular last year. لعبة الطيور الغاضبة كانت لعبة مشهورة جدا السنة الماضية. ملابس. Clothing. ملابس. ملابس. Clothing. عندي الكثير من الملابس. I have many clothes. عندي الكثير من الملابس. حذاء. Shoe. حذاء. حذاء. Shoe. الفتاة ترتدي حذاءها. The girl puts on her shoe. الفتاة ترتدي حذاءها. جوارب. Socks. جوارب. Socks. الجوارب نظيفة. The socks are clean. الجوارب نظيفة. ملابس داخلية. Underwear. ملابس داخلية. Underwear. جواربي وملابسي الداخلية في الدرج العلوي من الخزانة. My socks and underwear are in the top drawer of my dresser. جواربي وملابسي الداخلية في الدرج العلوي من الخزانة. تحدث. Talk. تحدث. تحدث. Talk. لا أريد أن أتحدث إليك. I don't want to talk to you. لا أريد أن أتحدث إليك. أعطى. Give. أعطى. أعطى. Give. الأب أعطى النقود المعدنية لابنه. The father gave coins to his son. الأب أعطى النقود المعدنية لابنه. منخفض. Low. منخفض. منخفض. Low. نسبة سكري منخفضة. My sugar levels are low. نسبة سكري منخفضة. عالي. High. عالي. عالي. High. إنه جبل عالي. It's a high mountain. إنه جبل عالي. فاكهة. Fruit. فاكهة. فاكهة. Fruit. العصائر الطازجة تصنع من فاكهة الموسم. Fresh fruit juices are made from fruit in season. العصائر الطازجة تصنع من فاكهة الموسم. أخطبوط. Octopus. أخطبوط. أخطبوط. Octopus. الأخطبوط يسبح في المحيط. The octopus is swimming in the ocean. الأخطبوط يسبح
في المحيط. قرش. Shark. قرش. قرش. Shark. أسماك القرش تصطاد في المياه الضحلة. The sharks are hunting for food in the shallow water. أسماك القرش تصطاد في المياه الضحلة. حوت. Whale. حوت. حوت. Whale. الحيتان تصعد للهواء. The whales are coming up for air. الحيتان تصعد للهواء. غائم. Cloudy. غائم. غائم. Cloudy. الجو يصبح غائما في الخارج. The weather is getting cloudy outside. الجو يصبح غائما في الخارج. بارد. Cool. بارد. بارد. Cool. الجو حار نهارا ولكنه بارد ليلا. It's hot during the day but cool at night. الجو حار نهارا ولكنه بارد ليلا. خيار. Cucumber. خيار. خيار. Cucumber. كان طعام سلحفة المفضل الخيار. My turtle's favorite food was cucumber. كان طعام سلحفتي المفضل الخيار. فلفل. Bell pepper. فلفل. فلفل. Bell pepper. أشهر أنواع الفلفل أخضر أو أحمر أو أصفر. The most common bell peppers are green, red, or yellow. أشهر أنواع الفلفل أخضر أو أحمر أو أصفر. القرنبيط. Cauliflower. القرنبيط. القرنبيط. Cauliflower. لا أحب القرنبيط ولكنني أحب البروكولي. I don't like cauliflowers, but I love broccoli. لا أحب القرنبيط ولكنني أحب البروكولي. قميص. Shirt. قميص. قميص. Shirt. ارتدى قميصا قديما. He wears an old shirt. ارتدى قميصا قديما. سروال. Pants. سروال. سروال. Pants. أريد سروالا. I would like a pair of pants. أريد سروالا. فستان. Dress. فستان. فستان. Dress. ذاك الفستان يجعلها تبدو راقية. That dress makes her look sophisticated. ذاك الفستان يجعلها تبدو راقية. قال. Say. قال. قال. Say. قال أنه سوف ينتظرنا. He said that he would wait for us. قال أنه سوف ينتظرنا. اتصل. Call. اتصل. اتصل. Call. اتصل بخدمة العملاء. Call customer service. اتصل بخدمة العملاء. وجد. Find. وجد. وجد. Find. وجد النظارات. He found his glasses. وجد النظارات.
نظيف. Clean. نظيف. نظيف. Clean. الشرشف نظيف. The towel is clean. الشرشف نظيف. متسخ. Dirty. متسخ. متسخ. Dirty. حذاؤك متسخ للغاية. Your shoes are very dirty. حذاؤك متسخ للغاية. جزر. Carrots. جزر. جزر. Carrots. قطع الجزر أولا. Cut the carrots first. قطع الجزر أولا. بصل. Onion. بصل. بصل. Onion. لا أحب البصل. I don't like onions. لا أحب البصل. الخس. Lettuce. الخس. الخس. Lettuce. سلطتي بها خس وطماطم فقط. My salad only has lettuce and tomato. سلطتي بها خس وطماطم فقط. خروف. Sheep. خروف. خروف. Sheep. سنذبح خروفا في عيد الأضحى. We will slaughter a sheep for the feast of the sacrifice. سنذبح خروفا في عيد الأضحى. أرنب. Rabbit. أرنب. أرنب. Rabbit. الأرنب البني يأكل أوراق في الحديقة. The brown rabbit is eating leaves in the garden. الأرنب البني يأكل أوراق في الحديقة. فقمة. Seal. فقمة. فقمة. Seal. الفقمات تعيش في أبرد المناطق. Seals live in the coldest areas. الفقمات تعيش في أبرد المناطق. سحابة. Cloud. سحابة. سحابة. Cloud. السحاب الرمادي يشير إلى المطر. Gray clouds usually indicate rain. السحاب الرمادي يشير إلى المطر. مشمس. Sunny. مشمس. مشمس. Sunny. الجو اليوم مشمس. Today's weather is sunny. الجو اليوم مشمس. ممطر. Rainy. ممطر. ممطر. Rainy. اليوم ممطر. It's a rainy day. اليوم ممطر. طفل. Baby. طفل. طفل. Baby. طفلها هادئ. Her baby is calm. طفلها هادئ. بنت. Girl. بنت. بنت. Girl. إن البنت الصغيرة حقا معجبة بالجراء. The young girl really likes the puppies. إن البنت الصغيرة حقا معجبة بالجراء. ولد. Boy. ولد. ولد. Boy. الولد خائف. The boy is afraid. الولد خائف. ساعة.
watch. ساعة ساعة watch. إنها ساعة. It's a watch. إنها ساعة. نظارات glasses. نظارات نظارات glasses. لقد مررنا خلال الإشارة. أظن أنك بحاجة إلى نظارات. You just went through the light. Maybe you need glasses. لقد مررنا خلال الإشارة. أظن أنك بحاجة إلى نظارات. سترة jacket. سترة سترة jacket. تلك السترة تبدو جميلة عليك. That jacket looks nice on you. تلك السترة تبدو جميلة عليك. استلم receive. استلم استلم receive. الرجل استلم النقود. The man received the money. الرجل استلم النقود. بحث search. بحث بحث search. العالمة بحثت عن النمل. The scientist searched for ants. العالمة بحثت عن النمل. أخذ take. أخذ أخذ take. الناس يأخذون الفراولة. The people take the strawberries. الناس يأخذون الفراولة. ضعيف weak. ضعيف ضعيف weak. عائلتي هي نقطة قوتي وضعفي. My family is my strength and my weakness. عائلتي هي نقطة قوتي وضعفي. قوي strong. قوي قوي strong. المد والجزر قوي اليوم. The tide is strong today. المد والجزر قوي اليوم. بارد cold. بارد بارد cold. الجو بارد. It's cold. الجو بارد. حار hot. حار حار hot. الجو حار. The weather is hot. الجو حار. خفيف الظل funny. خفيف الظل خفيف الظل funny. كان فيلم خفيف الظل. It was a funny movie. كان فيلم خفيف الظل. الخوخ peach. الخوخ الخوخ peach. الخوخ الطري دائما أحلى. Soft peaches are usually sweeter. الخوخ الطري دائما أحلى. برتقال orange. برتقال برتقال orange. لعصير البرتقال الموردي طعم مر لذيذ. Blood orange juice has a nice bittersweet aftertaste. لعصير البرتقال الموردي طعم مر لذيذ. بطاطس potato. بطاطس بطاطس potato. هرست البطاطس جيدا. I have mashed the potatoes perfectly. هرست البطاطس
جيدا. فول صويا soybean. فول صويا فول الصويا soybean. الصويا نوع من الفول. Soybean is a kind of bean. الصويا نوع من الفول. الخضروات vegetables. الخضروات الخضروات vegetable. الخضروات المستوردة imported vegetables. الخضروات المستوردة. بقرة cow. بقرة بقرة cow. البقرة تقول مو. The cow goes moo. البقرة تقول مو. خنزير pig. خنزير خنزير pig. الخنازير حيوانات ذكية. Pigs are intelligent animals. الخنازير حيوانات ذكية. حصان horse. حصان حصان horse. الحصان العربي جميل جدا. Arabian horses are very beautiful. الحصان العربي جميل جدا. ثلج snow. ثلج ثلج snow. الثلج يتساقط على الغابة. The snow is falling in the woods. الثلج يتساقط على الغابة. يد hand. يد يد hand. اليد اليمنى right hand. اليد اليمنى. ذراع arm. ذراع ذراع arm. الذراعان مرفوعان. The two arms are raised. الذراعان مرفوعان. قدم foot. قدم قدم foot. القدم بها خمسة أصابع. A foot has five toes. القدم بها خمسة أصابع. ساق leg. ساق ساق leg. سيقان طويلة long legs. سيقان طويلة. إصبع finger. إصبع إصبع finger. خمسة أصابع five fingers. خمسة أصابع. ظهر back. ظهر ظهر back. ألمت ظهري بحمل أشياء ثقيلة طوال اليوم. I hurt my back by lifting heavy things all day. ألمت ظهري بحمل أشياء ثقيلة طوال اليوم. معدة stomach. معدة معدة stomach. ألم في المعدة stomach pain. ألم في المعدة صدر chest. صدر صدر chest. صدري يؤلمني. I have chest pains. صدري يؤلمني. يناير January. يناير يناير January. الثلاثاء الأول من يناير Tuesday, January 1st. الثلاثاء
الأول من يناير. فبراير. February. فبراير. فبراير. February. التاسع والعشرون من فبراير. February 29th. التاسع والعشرون من فبراير. مارس. March. مارس. مارس. March. السابع عشر من شهر مارس. March 17th. السابع عشر من شهر مارس. إبريل. April. إبريل. إبريل. April. الأول من إبريل. April 1st. الأول من إبريل. مايو. May. مايو. مايو. May. زهوري شهر مايو. May flowers. زهور شهر مايو. يونيو. June. يونيو. يونيو. June. حفل زفاف في يونيو. June wedding. حفل زفاف في يونيو. يوليو. July. يوليو. يوليو. July. شهر يوليو. Month of July. شهر يوليو. أغسطس. August. أغسطس. أغسطس. August. يوم حار في شهر أغسطس. Hot August day. يوم حار في شهر أغسطس. سبتمبر. September. سبتمبر. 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 الأول من سبتمبر. September 1st. الأول من سبتمبر. October. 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 في الثالث عشر من أكتوبر. On October 13th. في الثالث عشر من أكتوبر. نوفمبر. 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 عيد الشكر الخميس الرابع والعشرين من شهر نوفمبر. Thanksgiving Thursday, November 24th. عيد الشكر الخميس الرابع والعشرين من شهر نوفمبر. ديسمبر. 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 الخامس والعشرون من ديسمبر. December 25th. الخامس والعشرون من ديسمبر. استطاع. Can. استطاع. استطاع. Can. استطاع الفوز بالجائزة. He could win the prize. استطاع الفوز بالجائزة. صفر. Zero. صفر. صفر. Zero. رقم صفر. Number zero. رقم صفر. واحد. One. واحد. واحد. One.
درجة واحدة. One degree. درجة واحدة. اثنان. Two. اثنان. اثنان. Two. رقم اثنان هو رقمي المفضل. The number two is my favorite number. رقم اثنان هو رقمي المفضل. ثلاثة. Three. ثلاثة. ثلاثة. Three. ثلاثة رجال. Three men. ثلاثة رجال. أربعة. Four. أربعة. أربعة. Four. طريق من أربع مسارات. Four-lane motorway. طريق من أربع مسارات. خمسة. Five. خمسة. خمسة. Five. لقد أكلت خمسة كعكات. I ate five donuts. لقد أكلت خمسة كعكات. ستة. Six. ستة. ستة. Six. ستة أشياء. Six things. ستة أشياء. سبعة. Seven. سبعة. سبعة. Seven. سبعة أيام في الأسبوع. Seven days a week. سبعة أيام في الأسبوع. ثمانية. Eight. ثمانية. ثمانية. Eight. العنكبوت لديه ثمانية أرجل. A spider has eight legs. العنكبوت لديه ثمانية أرجل. تسعة. Nine. تسعة. تسعة. Nine. تسعة طوابق. Nine floors. تسعة طوابق. عشرة. Ten. عشرة. عشرة. Ten. عشرة قطع. Ten pieces. عشرة قطع. مندوب مبيعات. Salesman. مندوب مبيعات. مندوب مبيعات. Salesman. هو مندوب مبيعات. He is a salesman. هو مندوب مبيعات. مدير. Manager. مدير. مدير. Manager. مدير المصنع يعطي تعليمات. The factory manager is giving instructions. مدير المصنع يعطي تعليمات. طاهي. Cook. طاهي. طاهي. Cook. أنا طاهي. I'm a cook. أنا طاهي. مهندس. Engineer. مهندس. مهندس. Engineer. أنا مهندس. I am an engineer. أنا مهندس. مبرمج. Programmer. مبرمج. مبرمج. Programmer. أنا مبرمج. I am a programmer. أنا
مبرمج ممرضة nurse ممرضة ممرضة nurse الممرضة متعبة the nurse is tired الممرضة متعبة جسم body جسم جسم body جسم الإنسان the human body جسم الإنسان رأس head رأس رأس head ارتدي خوذة لتحمي رأسك wear a helmet to protect your head ارتدي خوذة لتحمي رأسك يضحك laugh يضحك يضحك laugh الرجل يضحك على المزحة the man laughs at the joke الرجل يضحك على المزحة لذيذة delicious لذيذة لذيذة delicious المأكولات المصرية لذيذة الطعم Egyptian food is very delicious المأكولات المصرية لذيذة الطعم ماء water ماء ماء water الرجل يشرب من زجاجة الماء the man is drinking from the water bottle الرجل يشرب من زجاجة الماء شاي تي شاي شاي تي كوب شاي cup of tea كوب شاي قهوة كوفي قهوة قهوة كوفي فنجان قهوة cup of coffee فنجان قهوة بيرة beer بيرة بيرة beer البارتندر يسكب البيرة من البرميل The bartender is pouring a draft beer البارتندر يسكب البيرة من البرميل نبيذ wine نبيذ نبيذ wine كأس من النبيذ glass of wine كأس من النبيذ لحم بقري beef لحم بقري لحم بقري beef قطعة لحم بقري piece of beef قطعة لحم بقري دجاج chicken دجاج دجاج chicken أنا لا أحب جلد الدجاج I don't like chicken skin أنا لا أحب جلد الدجاج خنزير pork خنزير خنزير pork كلمة pork تعني لحم الخنزير The word pork is the meat from a pig كلمة pork تعني لحم الخنزير
سمك fish سمك سمك fish الشعب الياباني يأكل الكثير من السمك Japanese people eat a lot of fish الشعب الياباني يأكل الكثير من السمك خروف lamb خروف خروف lamb قطعة من لحم الخروف a rack of lamb قطعة من لحم الخروف طبيب doctor طبيب طبيب doctor الطبيب يفحص القدم The doctor is examining the foot. الطبيب يفحص القدم. ضابط شرطة. Police officer. ضابط شرطة. ضابط شرطة. Police officer. ضابط شرطة في زيه. Police officer in uniform. ضابط شرطة في زيه. أستاذة teacher أستاذة أستاذة teacher أحب هذه الأستاذة كثيرا إنها ظريفة جدا I like that teacher so much she is so nice أحب هذه الأستاذة كثيرا إنها ظريفة جدا موظف employee موظف موظف employee فوائد الموظفين employee benefits فوائد الموظفين أتى come أتى أتى come أتى نحو كاميرا الفيديو come towards the video camera أتى نحو كاميرا الفيديو. رأى. سي. رأى. رأى. سي. رأيت أخي في الحديقة. I saw my brother in the park. رأيت أخي في الحديقة. يصنع. Make. يصنع. يصنع make أبي يصنع الكعك Dad makes cake أبي يصنع الكعك استخدم use استخدم استخدم use استخدم كاميرا الويب use a webcam استخدم كاميرا الويب اليوم today اليوم اليوم today واجب اليوم today's homework واجب اليوم أمس yesterday أمس أمس yesterday صباح أمس yesterday morning صباح أمس غدا tomorrow غدا غدا tomorrow أراك غدا See you tomorrow. أراك غدا. أسبوع. Week. أسبوع. أسبوع. Week. هناك سبعة أيام في الأسبوع. There are 7 days in a week. هناك سبعة أيام في الأسبوع.
سنة year سنة سنة year سنة واحدة على التقويم one calendar year سنة واحدة على التقويم ثانية second ثانية ثانية second ثانية واحدة one second ثانية واحدة دقيقة minute دقيقة دقيقة minute إنها الآن دقيقة واحدة قبل منتصف الليل It is now 1 minute to midnight إنها الآن دقيقة واحدة قبل منتصف الليل ساعة hour ساعة ساعة hour ساعة واحدة one hour ساعة واحدة ساعة clock ساعة ساعة clock يضبط منبه الساعة set an alarm clock يضبط منبه الساعة الساعة o'clock الساعة الساعة o'clock فلنلتقي في المحطة عند الساعة التاسعة Let's meet at the station at 9 o'clock. فلنلتقي في المحطة عند الساعة التاسعة. تقويم calendar تقويم تقويم calendar شهر تقويمي calendar month شهر تقويمي الاثنين Monday الاثنين الاثنين Monday أسبوع العمل يبدأ يوم الاثنين The work week starts on Monday أسبوع العمل يبدأ يوم الاثنين الثلاثاء Tuesday الثلاثاء الثلاثاء Tuesday الثلاثاء الأسبوع القادم Tuesday next week الثلاثاء الأسبوع القادم الأربعاء Wednesday الأربعاء الأربعاء Wednesday غدا الأربعاء وبعد غد الخميس Tomorrow is Wednesday and the day after tomorrow is Thursday غدا الأربعاء وبعد غد الخميس الخميس Thursday الخميس الخميس Thursday يوم الخميس On Thursday. يوم الخميس. الجمعة. Friday. الجمعة. الجمعة. Friday. الحمد لله أن اليوم الجمعة. Thank God it's Friday. الحمد لله أن اليوم الجمعة. السبت Saturday السبت السبت Saturday ليس عندي أي مخططات ليوم السبت
No plans for Saturday. ليس عندي أي مخططات ليوم السبت. الأحد. Sunday. الأحد. الأحد. Sunday. يوم الأحد عيد الأب. Sunday is Father's Day. يوم الأحد عيد الأب. يقوم. Do. يقوم. يقوم. Do. يقوم بالواجب. Do homework. يقوم بالواجب. يذهب. Go. يذهب. يذهب. Go. يذهب إلى الأمام مباشرة. Go straight ahead. يذهب إلى الأمام مباشرة. مرحبا. Hello. مرحبا. مرحبا. Hello. عندما ألتقي بأحد لأول مرة، أحب أن أقول مرحبا. When I meet someone for the first time, I like to say hello. عندما ألتقي بأحد لأول مرة، أحب أن أقول مرحبا. لو سمحت. Excuse me. لو سمحت. لو سمحت. Excuse me. لو سمحت. هذا الكرسي لي. Excuse me. This is supposed to be my seat. لو سمحت. هذا الكرسي لي. أنا آسف. I'm sorry. أنا آسف. أنا آسف. I'm sorry. أنا آسف، ولكني أحتاج إلى وقت إضافي لهذا المشروع. I'm sorry, but I need some additional time for this project. أنا آسف، ولكني أحتاج إلى وقت إضافي لهذا المشروع. تصبح على خير. Good night. تصبح على خير. Good night. تصبح على خير يا عمي. Good night, uncle. تصبح على خير يا عمي. تشرفنا. Nice to meet you. تشرفنا. تشرفنا. Nice to meet you. تفضل. تشرفنا. Please come in. It's nice to meet you. تفضل. تشرفنا. كيف حالك؟ How are you? كيف حالك؟ كيف حالك؟ How are you? الحمد لله. كيف حالك؟ I'm doing very well. How are you? الحمد لله. كيف حالك؟ نعم. Yes. نعم. نعم. Yes. نعم. إنه لذيذ. Yes, it's tasty. نعم. إنه لذيذ. لا. No. لا. لا. No. علامة لا. No sign. علامة لا. شكرا. Thank you. شكرا. شكرا. Thank you. شكرا على الدعوة. Thank you for the invitation. شكرا على الدعوة. أنا. I am.
أنا أنا I am أنا آية I am آية أنا آية مع السلامة Goodbye مع السلامة مع السلامة Goodbye مع السلامة أراك غدا Goodbye See you tomorrow مع السلامة أراك غدا سيء bad سيء سيء bad الأكل سيء The food is bad الأكل سيء جيد good جيد جيد good الخضروات جيدة لصحتك Vegetables are good for you. الخضروات جيدة لصحتك. جميلة. Pretty. جميلة. جميلة. Pretty. أنت جميلة جدا. You are so pretty. أنت جميلة جدا. بشع. Ugly. بشع. بشع بشع ugly وجه بشع ugly face وجه بشع سهل easy سهل سهل easy هذه المشكلة سهلة This problem is easy هذه المشكلة سهلة صعب difficult صعب صعب difficult صعب جدا very difficult صعب جدا قريب من near قريب من قريب من near سكني قريب من الجامعة I live near the university سكني قريب من الجامعة بعيد far بعيد بعيد far المرأة تنظر إلى شيء بعيد The woman is looking at something far away المرأة تنظر إلى شيء بعيد صغير small صغير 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 small كتكوت صغير small chick كتكوت صغير Remember, here's what you can do to learn all of these words by heart. Drill these words with our spaced repetition flashcards, which will help cement these words into your long-term memory. Save them to the Word Bank, your personal vocabulary collection, where you can print out your own study sheets, or review the words with our looped vocabulary slideshow, and play it until you know all of the words. So click the link in the description right now, and sign up for your free lifetime account to get these lessons and study tools.